السلام علیکم۔ سلام جی، ڈاڈے، طبیعت وشیں؟ شکر الحمدللہ۔ واجہ تو ادا؟ واجہ من نہ، واجہ تو ئے۔ تو یک تعلیمی یافتیں مردمے ئے، کالج ءِ لیکچرار ئے، منی کار و بدمعاشی کنگیں، ہیرون ءِ بہائیں۔ انو ادا تعلیم یافتیں مردماں کئے عزت داں؟ کس مارا چائی ءِ سلاہ نہ جاں۔ چایا واجہ خیر بی، بلے منی گاڑی ہرابیں۔ بازار و نزدیکیں، بیا سوار بو ترا بریں گوں بازار ءَ، اودو مستری لازم در کیت۔ تو زانا واجہ شی کاروبار نزانے؟ ما واجہ شنی کاروبار نزانی، منا بس کالج ءَ بارت و کاری، بس ہمینچو۔ صحیح ایں گڑا، بازار ءَ ویسے مستری بی، برے من بازار ءَ تک بار گوں۔ او۔ منی حالا واجہ، اشی چین سستا۔ منا پانائی چیزی منا گونی۔ من نو انتظار بکن سائیکلی گاڑی بیتیں۔ ہاں۔ تو چونکاں؟ تو روان بو۔ چھٹتے کہ گڑا ما شتاں ہو۔ شر۔ شی منی الا چینو پنستا۔ نیاگا اینگو۔ وڑ پیمی انچوشیں۔ مستری پٹگ لوٹی چونی ءَ گوں۔ واجہ، ما ادا نوکیں مردمے آں، منی گاڑی اودا ایکسچینج ءِ کرا ہراب ایں۔ من مستری پٹگا ہاں، مستری واجہ کجا ہاں؟ واجہ، ما ترا مستری شوہاز کرن دیے۔ بلے تو بیا یا، بلے تو چون تو جوڑ ڈاڈا برابر ہے۔ بیا چائے ترا وارے نے، رندا گڑا ترا مستری شوہاز کرن دیے، جاگہ ٹہینے نے۔ آؤ۔ آؤ، تو کجا ہراب ایں گاڑی؟ ایکسچینج کرا واجہ۔ بس گڑا شر تو بیا چائے ترا وارے نے، گڑا پدا ترا ایکسچینج کرا مستری ترا دیے تو بہت گاڑی اٹکاؤ۔ ہوٹل والا چائے بیار، چائے ترا وارے نے، گڑا رند ترا مستری پٹیں دیے جاگہ بہت گاڑی وڑ پیم کن۔ واجہ گڑا ما تئی واسطہ مستری بندوبست بکیں۔ ہاں، برو تو گڑا واجہ۔ نشتگے ما مستری پٹی کاری۔ شر واجہ، شر۔ تکلیف تو واجہ بوتے بلے۔ خیر، مسئلہ نہیں، پرابلم نہیں۔ برو۔ یا۔ چس نہ کشتا، کارا چہ اتکگا، منی سر انچو دردا ایں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، استاد چے حال ایں؟ جوڑے ڈاڈے واجہ، مستری صاحب جوڑے تو ڈاڈے، طبیعت خیر ہے، خیریت ہے، جوڑ ڈاڈے۔ میں واجہ مردمے ہم، مہمانی گاڑی اودا خراب ہے، ایکسچینج گورا ہوشی تو کم بیا بچار کو بارے، چلو تو نہیں اس گاڑی۔ استاد ما انو چھٹی کتا، من جان ششتا، ما انو اتک نہ کئی، مردم کو تو ما انو استاد بزی۔ مردم مہمانے پدا روئے دے نہیں یار، تو کم ما بچار۔ استاد اتک نہ کئی، انو ما انو کہ چھٹی کتا شتگاں لوگا، ہمشی اتکگاں، ادا من تتا ہچ۔ ترا انو دے کاری دندا نہیں، تو بیا بچار کم کو بچار بس، تو مردم بچار، یا بری مردم جندا تو بچار، بری کائیں کہ شر مردم تو ما کاری نہ کہ من دم برتا وا۔ تو بیا بچار بار مردم تو۔ واجہ میں مہمان نشے میں گاڑی خراب ہے۔ واجہ تو ہے؟ سلام علیکم۔ واجہ جوڑے ڈڈے طبیعت وش۔ واجہ تے گاڑی کجا خراب ہے؟ ایکسچینج کرا منی گاڑی ہے۔ برے واجہ چار نہیں برے۔ واجہ تو کائے گو؟ ما ما برے شر اجازت ہے واجہ تو۔ شی گاڑی ہم وقت ٹہی نہیں۔ باز محنت واری کہ تو شتے۔ انشاءاللہ شما گاڑی چاری، استاد شما گاڑی چاری، شما کار شر برو۔ ہاں واجہ، تو پریشان ئے، تئی چیزے گار انت نا چون؟ واجہ، من مسافری مردمے آں۔ ہاں۔ منی سائیکل خراب ایں۔ اچھا۔ منا مستری ءِ کار ایں، مستری نے؟ ہو کو، تو بلائیں ہفتے مردمے، مستری نے؟ اچھے مستری واجہ، اودا پنڈلیں شبیریں، سک باز ایں، تو برو۔ سک، سک تر مستری دستا کپی انشاءاللہ۔ شر، اللہ ءِ باہوٹ ئے گڑا۔ شر، شر، تو سمجھا کار کنو مستری کو۔ ہاں، اللہ ءِ باہوٹ۔ بس، خدا، خدا حافظ، برو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ استاد ساکم تو ئے؟ جی ہاں، من آں۔ استاد، منی سائیکل خراب ایں۔ منی سائیکل کمو نیاگ ایں گو، بر چینی 500 بر چون ایں؟ کمو اڈی کن گو، من بدے گو۔ کجا ایں؟ آ اودا روڈ سرا ایں، پکا اے گا۔ نہ، اودا اتک نہ کناں کہ من گندے گو کارے آں، پدا کہ چوک من گونے، انو ما اتک نہ کناں۔ واجہ تو 5 منٹ اڈی کنے۔ نہ، انو ہچ وڑا نہ بی، انو پدا آئلا چانی کنگا، پدا من چوک گونے نہ ساڑی نہ۔ من گڑا برواں؟ آو، برو، دگہ چے کنے تو اوشتاتگے؟ من نیائیں گوں، من پارک نہ، تو دا استاد شبیر کرا برو، استاد عمران کرا برو۔ شر، اللہ ءِ میارے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ استاد، منی سائیکل اودا خراب ایں، کمو بیا بچار گوں۔ برو دکان مالک نشتہ، کشا ہمیشہ گپ جنگ گوں۔ شر۔ استاد وشے؟ جوڑے وشے۔ برابر ہے، طبیعت وشے۔ متی استاد کرا شتاں۔ جی۔ اشی سیٹھ تو ڈنا نشتا۔ ہاں۔ منی سائیکل اودا خراب ایں۔ ہاں۔ اڈ کنگی ایں، مو تو تی مستری منا دیے۔ اچھا، مستری انو سائیکل پچا ایں، مرد آئیگی ایں، کہ ارجنٹ کارے گونے۔ تو چشکاں، استاد نیاز کرا برو۔ چا اے بیت، ایشی کار تیار مئی، تئی ہمراہی بیا گوں۔ گڑا گراک کہتے مارا اڑی گوں۔ منی بچک دزگٹ، تو استاد نیاز کرا برو۔ بس صحیح واجہ۔ اوکے، مالک۔ آرے تو۔ جوڑے واجہ، کاٹے طبیعت وشیں، خیریت؟ مستری نیاگاں گوں، مشتو مستری کرا مستری نیات گوں۔ ہاؤ؟ ہاؤ۔ مستری نیاگاں گوں؟ نیاگاں۔ بارے، بریں بارے۔ اے مستری بتا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ تو جوڑے، وشے، ڈڈے، برابرے؟ حال کا واجہ، مرچی تو مئے درا؟ منی سائیکل خراب ایں۔ کجا واجہ خراب ایں؟ ایکسچینج کرا اودا خراب ایں۔ گڑا واجہ؟ من مستری لازم ایں۔ بلے حاضر واجہ، سر و چم بر رویں۔ بریں۔ مستری۔ بلے واجہ۔ گپ حقیقتیں اشیں کہ اے سائیکل منی نہ خراب ایں۔ سائیکل اے واجہ ئیگیں خراب ایں، افسر ئیگیں خراب ایں۔ ہاں۔ واجہ حقیقتیں گپے ترا بگوشیں، ما چونی ہمک پدیں ما کسی کارا نہ کنیں، پدا دکان مارا بچا کونے، ما گوں دور دراج شت نہ کنیں گوں۔ اے گپ تئی مستری صحیح ایں، بلے گپ اش انت کہ تو ایشی ءَ پجہ کارے چونیں مردمے؟ اناں واجہ۔ اے بلاہیں افسرے، کالج ءِ لیکچرارے، تعلیم یافتہ اے۔ ہاں، ہاں۔ شما اشانی کارا نہ کرے، منا یک گریں تپنگکے گونے، شما میدان کنے، منا گندے کائے منی دستا گرے و منا چاوارینے، منی عزتا کنے۔ اے چے بوگاں، شما چے مزاقے کنگائے؟ آ کہ تعلیم یافتہ اے، کالج ءِ لیکچرارے، شما یہ عزت نہ دیے۔ من اے گریوکیں تپنگ گونے، شما ترسے زانا کہ شما منی عزتا کنگائے؟ ما شترگاں، اے شتریں۔ ارے واجہ، من تو معافی لوٹیں، ببخش، من نزانتا۔ من رویں۔ معافی منی کرا ملوٹ، واجہ کرا بلوٹ۔ من یہ بدماشیاں، من ہیرون نے با کنوکیاں، یا منشیات پروشیاں۔ اے یک واجہ سردارے، تعلیم یافتہ اے، شمے چکانی چماں پچ کنتیں، شما ایشی کرا نہ ترسی، ایشی عزتا نہ کنے، ہما ٹیم ٹیم روڈ سرا کپتا۔ شما منی عزتا کنے کہ من اے گونی شر چیز منی بڈائیں۔ اگر واجہ ما معافی لوٹیں واجہ۔ دستاں بگر واجہ۔ واجہ، من آؤ۔ نزانتا۔ بزان، شمارا زانگی۔ جی آؤ۔ آ جاگہ کہ عزت جاگہ شما یہ عزت نہ دیے، آ کہ دکھ گئے گو بے عزتی ہے، لائقیں شما مئی عزتا کنے۔ ارے واجہ، انشاءاللہ ما رویں گوں، سائیکل کجا ایں، ما رویں ہمودا اڈ کنیں انشاءاللہ۔ رویں گوں نا، برو گوں امبرے بو۔ رویں گوں واجہ، امبرے بھی رویں گوں۔ واجہ، من گوشتہ تئی کار بی واجہ ہو۔ صحیح واجہ، مہربانی۔ دگہ میگی کاری چیزی۔ سلامت، سلامت بات، مہربانی۔ شر واجہ، مستری، ایشی پشتا شاباش گوں بو گوں۔ بلے برو۔ واجہ، بلے۔ برو۔ چونے قسم انسان آں بھائی۔